کیویں انڈا ݙیندا ودے ادا؟ 20 روپے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق سرمدانی، تساں ݙیہدے پیو RNK YouTube official, یعنی رب نواز خرمدانی یوٹیوب آفیشل۔ دوستو، میں چینل اپݨے پیارے بھائی، اپݨے محسن رب نواز خرمدانی دے ناں تے بݨائے۔ امید کریساں سارے دوست میرے چینل کوں سپورٹ کریسو، سبسکرائب کریسو، لائک، شیئر تے کمنٹ وی ضرور کریسو۔ تہاݙے کمنٹس اور لائک میرے واسطے حوصلہ افزائی ہے۔ دوستو، اڄ تہاکوں گھن کے ڄلدے ہیں اپݨے جامپور شہر دے کرکٹ سٹیڈیم دے وچ، جتھاں ہک میچ تھیندا پئے۔ اتھوں دی انتظامیہ ملک ندیم ترک صاحب نال ڳالھ مہاڑ کریسوں، اوں کنے پچھسوں کہ انہیں دی کیا خدمات ہن کرکٹ سٹیڈیم دے وچ۔ ملک ندیم ترک صاحب بڑی اچھی شخصیت ہن، بڑی سوہݨی شخصیت ہن، بڑے اعلیٰ اخلاق دے مالک انسان ہن۔ اللہ انہیں کوں جزائے خیر ݙیوے۔ ایں کرکٹ سٹیڈیم بݨاوݨ دے وچ ملک ندیم ترک صاحب دا بڑا ہتھ ہے، کلیدی کردار ہے، اور ݙوجھی شخصیت ایں ہائی سکول دے ہیڈ ماسٹر عبدالخالق لغاری صاحب دے۔ اور دوستو، چلدے ہیں ویڈیو دی طرف۔ دوستو، اے ساݙے بھائی ملک ندیم ترک صاحب، جتنی کرکٹ دے وچ خدمات ساݙے بھائی دے ہوسن، شاید ہی جامپور شہر دے کہیں شخص دے ہوون۔ اساں چھوٹے چھوٹے ہاسے، بھائی جان کوں جیڑھا نا ہی کرکٹ دے نال وابستہ ݙٹھے سے۔ اللہ انہیں دی حیاتی دراز رکھے، اتھوں دے وݙن ماشاءاللہ۔ انہیں دی کاوشیں نال الحمدللہ ساݙا کرکٹ سٹیڈیم آباد ہی وے۔ ہک بھائی ندیم صاحب تے ٻیا ݙوجھا ساݙے مرحوم عبدالخالق لغاری صاحب۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ٹھیک رہ ڳئے سر، طبیعت ٹھیک ہے؟ بالکل ٹھیک، الحمدللہ، شکر۔ تہاݙی محبت ہے سر، تساں اوبلائز کرݨ آئے ودو دوستیں کوں۔ ٹھیک ہے نا جی، دوستیں کوں عزت بخشی ودو۔ تے اے ساݙے سر جامپور دا پورے دا سرمایہ ہے۔ ماشاءاللہ۔ اے ساݙے نوجوان آندن، کھیݙدن۔ ماشاءاللہ۔ اوندے بعد اے صحت مند سرگرمیاں ہن۔ بالکل۔ ایندے واسطے جتنا وی اساں دوست سارے کوشش کروں گھٹ۔ بالکل۔ ساݙے معاشرے کوں ٻہوں زیادہ ضرورت ہے ایں چیز دی۔ ٹھیک ہے نا، اے چیزاں صحت مند سرگرمیاں ہوون تاکہ ساݙے نوجوان جیڑھے نا او بے راہ روی دا شکار نہ تھیون، کوئی گیمز دے اتے، کوئی ݙوجھے ویڈیو ایندے اتے اے جیڑھے نا اوندے کولوں بچن۔ بے شک، بے شک۔ اچھا ملک صاحب، تہاکوں اتھاں چوکھا عرصہ تھی ڳئے جیڑھا نا خدمت سر انجام ݙیندے؟ سر، تقریباً ساکوں کوئی 20 سال دے لگ بھگ تھی ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیکن اے کہ ساݙے کنے وی زیادہ خدمات راؤ شاکر محمود صاحب دیاں ہن۔ انہیں دا وی بڑا جیڑھا نا او شروع کنے ہی گراؤنڈ نال وابستہ رہ ڳئے۔ تے انہیں دا ٻہوں زیادہ خدمات ہن۔ گڈ لک کلب انہیں دا 1980 کنے آندا پئے۔ اساں جیڑھے نا انہیں دے بعد کنے ہی آئے سے۔ اچھا ملک صاحب، اتھاں جیڑھا نا ہݨ PCB دے انڈر ہے یا اے لوکل گورنمنٹ دے انڈر؟ سر، اے پنجاب حکومت دے انڈر۔ پنجاب حکومت دے، PCB دا انہاں کوئی نہ، نہ، کوئی او کائنی سر۔ بالکل۔ پاکستان کرکٹ بورڈ دا ایندے وچ کوئی او کائنی۔ اے پنجاب گورنمنٹ دے انڈر ہے۔ اے ہائی سکول the ground ہے، اے ماڈل ہائی سکول کرکٹ گراؤنڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بالکل سئیں، ایندے وچ کوئی شک کائنی کہ خالق لغاری صاحب دے وچ انہاں بڑا عمل دخل ہے۔ ہوں لغاری صاحب دے ٻہوں خدمات ہن سر۔ بالکل سئیں، اللہ انہیں کوں غریق رحمت کرے، او بڑے اچھے تے نائس اور خود سپورٹس لور ہن سر، سپورٹس نال بہت پیار کریندے ہن۔ سپورٹس کوں انہیں ٻہوں زیادہ اتھاں پروموٹ کیتے۔ ماشاءاللہ۔ تے انہیں دا جتنا وی تعریف کیتی ونڄے کم ہے، اللہ تعالیٰ انہاں کوں جنت نصیب کرے۔ اچھا ندیم بھائی، تساں اے ݙسو، تساں کرکٹ نال خود وی وابستہ ہو، تساں وی کھیݙدے؟ جی، میں کھیݙدا رہ ڳیا۔ ماشاءاللہ۔ آپ وی کلب لیول تے، ہݨ وی ایویں کہیں ویلے نا جیلے کوئی جن جاڳ ویندے تے ولا ہی جن نہ کھیݙ ڳئے۔ اساں جنون ہے نا، اساں کرکٹ دا ہک ایسا جنون ہے نا۔ بالکل۔ اے کہیں ویلے سر چڑھ کے دوڑدے۔ جی، شروع تاں ݙیہدے آندے وے کرکٹ۔ صحیح ہے، بالکل۔ بڑا ٹچ رہ ڳیو۔ ماشاءاللہ۔ باقی تہاݙی محبت ہے، تساں تشریف گھدی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ انہیں ٻالیں دی حوصلہ افزائی ودے کریندو۔ جی، اسیں انشاءاللہ، کیونکہ ساکوں پتہ ہے نا جی، جیڑھے معاشرے دے کھیلیں دے میدان آباد ہن، اتھے ہسپتالاں کیوں نہیں؟ حقیقت، حقیقت، ساری چیز دی ٻہوں ضرورت ہے۔ بالکل۔ دیکھو، ایندی سائیڈ تے واکنگ ٹریک ہے وے، تے تہاݙے توسط نال جتنا وی دوست ہن، او جنہاں آون اتھاں اپݨے ٹریک دے اتے واک کرن، رننگ کرن، تے اتھاں کئی پیشنٹ لوگ آندن جو شوگر دے ہن، BP دے مریض ہن، کوئی ہن، بڑا استفادہ حاصل کریندے پئے۔ ساݙے جامپور واسطے کوئی نعمت کولے کم کائنی۔ صحیح۔ اچھا، ملک صاحب، اے ݙسو، اتھاں جیڑھے ٹیماں آ کے کھیݙدن، اے بلا معاوضہ کھیݙدن یا کوئی معاوضہ؟ سر، اے ݙیکھو، اے ہݨ پاکستان کرکٹ بورڈ دی طرفوں تھیندا پئے ٹورنامنٹ۔ اچھا۔ ساؤتھ پنجاب ایکوں جیڑھا نا آرگنائز کریندا پئے۔ صحیح۔ ساݙے ساؤتھ پنجاب کرکٹ ایسوسی ایشن۔ صحیح۔ ایندے وچ کوئی وی انٹری کائنی وے، بال مفت وے، کوئی گراؤنڈ فیس کائنی وے، کجھ کائنی۔ ماشاءاللہ۔ اتھاں 1 روپیہ وی کوئی نہیں ݙیندا پیا۔ اتھاں فری کرکٹ تھیندی پئی وے اتھاں۔ ماشاءاللہ۔ فری ہوئے، نوجوان گراؤنڈ تے کھیݙدے کھڑن، ایندی وی کوئی فیس کائنی۔ ماشاءاللہ۔ اچھا ملک صاحب، ویسے حکومت دا یا کوئی انتظامیہ دے کوئی ہتھ ہوسی نا، یعنی کہ تعاون ہوسی لازمی ساتھ رہے۔ سر، لازمی ڳالھ ہے، پنجاب گورنمنٹ دی جیڑھا نا گرانٹ ہے، ٹھیک ہے نا، اوں وقت میاں شہباز شریف صاحب ݙتی ہے گرانٹ۔ ماشاءاللہ۔ اوں پورے ساݙے کوئی پنجاب دے وچ کوئی 50 کلو اتے گراؤنڈ بݨائے۔ ماشاءاللہ۔ پورے ساݙے پنجاب دے وچ۔ اچھا۔ جتھاں ساݙے ساؤتھ پنجاب وچ جیڑھا نا کوئی 30، 32 گراؤنڈ بݨے۔ اے میاں شہباز شریف ہک پروجیکٹ آرگنائز کیتا تے انہیں جیڑھا نا تبدیلی سرکار دا کوئی؟ تبدیلی سرکار اے ہے کہ اوندی اتنا تعریف کر سڳدوں کہ انہیں کنٹینیو رکھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہیں روکیا نہیں، اے ہک اچھا اقدام ہے کہ چلو بھئی ہک ایندے فنڈز انہیں کنٹینیو رکھے، اینکوں ختم نہیں کیتا ایں پروجیکٹ کوں، اے وی بڑی ڳالھ ہے۔ اور انہیں دے دور اچ ہی ولا اے وی ہے کہ او وی کنٹینیو رکھی پئن کہ گراؤنڈز بݨن، کیونکہ ساݙا جیڑھا راجن پور سٹیڈیم ہے، او وی بݨ چکے، روجھان سٹیڈیم وی بݨ چکے، او وی شہباز شریف دے دور دے پروجیکٹ ہن۔ لیکن انہیں وی ہݨ پروجیکٹ ݙتے، جیڑھے عثمان بزدار ہے، انہیں پروجیکٹ ݙتے اپݨا جام پور سٹیڈیم۔ ماشاءاللہ۔ اوندی وی 4 کروڑ گرانٹ آئی پئی، او وی بݨدا پئے۔ ماشاءاللہ۔ اچھا ملک صاحب، تساں اے ݙسو، اتھاں تساں ایز اے کیا کم؟ سر، اصل پاکستان کرکٹ بورڈ دی طرفوں پہلے رہ ڳیوں، ہݨ کیونکہ تبدیلی سرکار ختم کر ݙتے ایسوسی ایشناں، تے ایویں دے اڳلے ساݙے اتے وی اڈھا کے تے اصل لیکن اے کہ اپݨی کرکٹ آرگنائز کرݨ سارے کلبز ہن۔ ماشاءاللہ۔ تے سارا کرکٹ دا سلسلہ چلدے پیا۔ دوستو، چاہے ایسوسی ایشن ہووے نہ ہووے، سارا سلسلہ چلدا۔ ملک صاحب بڑے سپورٹو بندے ہن، بڑے سپورٹو بندے ہن۔ ماشاءاللہ، اساں چھوٹے چھوٹے ہوندے سے ملک صاحب کوں ہیں شعبے نال وابستہ ݙٹھے سے۔ اور ان دا اتنی خدمات ہن جو اساں اگر جام پور شہر دے وچ کرکٹ دا یعنی کہ حوالے نال کہیں کوں اگر ایوارڈ ݙتا ونڄے تو ساݙے بھائی دا حق بݨدے، الحمدللہ۔ مہربانی۔ بڑے قابل احترام بندے ہن سر، انہیں جتنی سپورٹ کیتے لوکیں کوں، کھلاڑیاں کوں، ٹیمیں کوں، او شاید کہیں ساݙے جام پور شہر وچ کیتا ہوسی۔ انہیں دی محبتیں نال، کرکٹ دی محبت، انہیں دے جنہاں سی شوق، اے جیڑھا نا گراؤنڈ آباد ہن، اتنی کاوشاں، جتنی سٹیڈیم بݨے نا سی، سارا کجھ ملک صاحب نے میرے خیال دے وچ آرگنائز کیتا ہوسی۔ تساں آرگنائز کیتا ہوسی سر؟ بالکل، بالکل۔ بالکل، اے ساݙے بھائی دی کاوش ہے۔ اساں انہاں دے بے حد شکر گزار ہیں کہ ساݙے جام پور شہر دے واسطے اتنی کجھ کیتے نے، کیونکہ نوجوان نسل جیڑھے ویلے سر کرکٹ سرگرمیاں یا کھیلیں دی طرف ہوسی نا سی، انہیں دے جیڑھا نا سی بے راہ روی کنے شکار جیڑھا نا بس او بور تھی ڳئے سر، بور تھی ڳئے۔ ماشاءاللہ سر، ماشاءاللہ۔ ارے سر، کیڑھا ٹیماں کھیݙدا پئے نا؟ اے سر جی کھیݙدا پئے انڈس کرکٹ کلب ہے سر، رجسٹرڈ۔ ماشاءاللہ۔ جنہاں انڈس کرکٹ کلب ہے، ݙوجھا ملک لور کرکٹ کلب ہے۔ ملک لور، ݙوہیں جام پور دے ہن؟ ݙوہیں جام پور دے ہن۔ تے انہاں دا مقابلہ تھیندا پئے سارے، پاکستان کرکٹ بورڈ آرگنائز کرائی پئے ٹورنامنٹ۔ ماشاءاللہ۔ تے اے ساؤتھ پنجاب دے زیر نگرانی ہے۔ صحیح۔ تے ایندے وچ جیڑھا نا اے سارے کلب تقریباً کوئی سارے جام پور دے 24 کلب ہن تے 15 جیڑھا نا راجن پور دے، پورے ڈسٹرکٹ۔ ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اساں آئے ہیں کرکٹ سٹیڈیم جام پور۔ ڈریسنگ روم وی کول۔ اے ساݙا یار انڈیالہ آیا ہوئے۔ انڈیالہ اور تے آدر آئیڈیا۔ کیویں انڈا ݙیندا ہوندے دا؟ 20 روپے۔ 20 روپے۔ فارمی ہے؟ یا۔ 20 روپے دا۔ ڈیلی چوکھے ویچ ویندے۔ اے دوستو، انڈیاں نے وے، اے انڈے ویچݨ والے۔ کرکٹ کھیݙسن مخلوق، انڈے وی گھنسن۔ اے ݙیکھ۔ انڈے شروع۔ ڈیلی چوکھے ویچ؟ 60 انڈے۔ Very good. میں بچہ چوکھی ہے۔ 300 بچے۔ ݙیکھو دوستو، کتنی مشقت دی زندگی بسر کرنا۔ اتنے حالات خراب ہن ملک دے، ملکی حالات ایسے تھی ڳئے نا۔ اے شودا 60 انڈا ویچݨ کو 300 روپے بچے۔ اللہ ایندے رزق وچ برکت ݙیوے، اللہ توں خوش رکھے۔ زبردست۔ انڈے کر انڈے۔ اے اڄ میچ تھیندا پئے سر۔ ٹیم ہے نا جیڑھا ہاں جی، فیس بک۔ اڄ ݙوجھی ٹیم کنے، ݙو ٹیم، ہک بیٹنگ والی کھڑی ہے تھی۔ انڈے کر انڈے۔ اے دوستو، سویرے دے ٹیماں گراؤنڈ تے اتر چکے ہن۔ اے جام پور دا سی سٹیڈیم ہے، جام پور۔ الحمدللہ، اے ساݙے مرحوم عبدالخالق لغاری صاحب دی کاوش نال سٹیڈیم بݨیا ہئی دوستو۔ اڄ اتھاں رونقاں بحال ہن۔ تساں ݙیکھ گھنو کتنی خوبصورت سٹیڈیم ہے۔ آہدن جیڑھے ملک دیاں سٹیڈیم یعنی کہ تفریحی مقامات آباد ہن، کھیلݨ دے میدان آباد ہن، اتھاں ہسپتالاں کیا ہوسن، ویران ہوسن۔ تساں حکام بالا کوں ایں طرف توجہ ݙیوݨی چاہیدی ہے، ساݙے جیڑھا نا سی کھیل دے میدانیں کوں آباد کیتا ونڄے۔ موجود ہیں دوستو، اے ݙوجھی ٹیم جیڑھی بیٹنگ کراوݨ دی ٹیم ہے، سامݨے کھڑی ہے تھئی، فیلڈنگ والے پہنچ چکے ہیں۔ اڄ ݙیہدے ہیں کانٹے دار میچ تھیسی انشاءاللہ۔ ݙوہیں ٹیماں زبردست مقابلہ کرݨ والیاں ٹیماں ہن، الحمدللہ۔ دا پلیئر ہے، اے ریڈی ہے، بالکل تیار ہے ایندے واسطے، کھیݙݨ واسطے۔ ہݨ تہاݙی واری آسی۔ ماشاءاللہ، میچ شروع تھی چکے۔ بڑی زوردار اپیل کیتی توں، بڑی زوردار اپیل۔ یار، ساݙا انڈیاں والا ودے۔ ذرا زور دا نعرہ تے مار یار۔ زبردست۔ دوستو، بڑا زبردست کرکٹ سٹیڈیم۔ ملک ندیم ترک صاحب ایندے وݙے ہن سر خود۔ ملک ندیم صاحب اڄ آئے کائنی ودے؟ کݙو؟ سب سویرے لائٹ والے ڳئے کھڑے، ہندے واسطے سپیشلی میچ تھیندے یا؟ اے سر سپیشلی نہ میچ تھیندے، نائٹ میچ تھیندے۔ اچھا۔ لائٹ سے۔ تے ہیندا جیڑھا نا، اے بجلی the connection تے کائنی۔ تے ایندا ڈیزل پواوݨا پوندے۔ ڈیزل پواوݨا پوندے۔ ماشاءاللہ۔ اے کافی کاسٹلی ہے۔ اچھا، تقریباً ہک میچ دے اتے چوکھا ڈیزل خرچ تھیندے سر؟ 20-20 جیڑھا میچ ہے نا سر، او تقریباً کوئی ہوندا 30,000 خرچ ہوندا۔ 30,000۔ تے کاسٹلی ہے کافی۔ ماشاءاللہ۔ ولا اے جیڑھا اتنی خرچہ آندے نے تے کون پے کریندے؟ اے سر کھلاڑی خود افورڈ کرن۔ خود؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ کیونکہ ہݨ اے تے انتظامیہ نہیں ݙے سڳدی، یا مثال ڈسٹرکٹ گورنمنٹ یا کوئی ٻیا، تے اے کہ نوجوان او کریندن، خود ایکوں ڈونیٹ کریندن، انہاں دے کلبیں دے آفیشل جتنا ہوندن، او ڈونیٹ کریندن۔ دوستو، اے اڄ زبردست میچ تھیندا پئے۔ اے سر کوئی ٹورنامنٹ ہے ملک صاحب یا کوئی ایویں؟ نہ، ٹورنامنٹ ہے سر۔ اے ونٹر کلب ٹورنامنٹ ہے۔ Winter? Club tournament. Club tournament, ماشاءاللہ۔ تے پاکستان کرکٹ بورڈ کروائی پئے، آرگنائزر جیڑھا نا او ساؤتھ پنجاب ہے، ساؤتھ پنجاب کرکٹ ایسوسی ایشن۔ اچھا، او جیڑھا بݨیا کھڑے سی، او کیا دا ناں ہے؟ پویلین سر۔ پویلین، اے پلیئرز پویلین ہے۔ Player pavilion. جی، اے جیڑھا اے پچھلا نا جیندے بیک تے تساں ٻیٹھو نا، پچھوں تہاݙے نظر آندا پئے۔ جی، جی۔ اے ٹوٹل اساں اپݨی مدد آپ دے تحت بݨایا۔ اے جیڑھا مقصد تساں، جی، جی، خود ہی کو بݨوایا ہے۔ بالکل سر، ایندے کوئی سرکاری جیڑھا نا کوئی روپیہ کائنی۔ اساں اپݨی مدد آپ دے تحت بݨائے۔ ݙو کمرے ہن، برآمدہ ہے۔ اے سارے پلیئر، سارے آفیشلز اتھاں ہی ٻہندن تے اوکوں وی استعمال کرن۔ اچھا، جیڑھے ویلے کوئی ٹورنامنٹ تھیندے، سازن دے افتتاح واسطے کوئی سیاسی، یعنی کہ شخصیات وی آندیاں ہوسن، انہاں کوں انوائٹ کرݨے ہوسن۔ جی ہاں۔ انہیں دا وی ایندے وچ کوئی تعاون ہوندے ماشاءاللہ؟ بالکل ہوندے سر۔ ایندے وچ مختلف سارے آندے رہ ڳئے، اکثر سارے چیئرمین اکرم قریشی صاحب آندن، او کھلاڑیاں نال کافی ہیلپ کریندن، سردار شریف کہلون، او کافی پلیئرز نال ہیلپ کریندن۔ تے اوندے بعد سکول انتظامیہ وی، او اوندا وی ٻہوں تعاون رہندے سکول انتظامیہ دا، تے میچز وغیرہ جیڑھا نا او جاری رہندن۔ تے انہاں دا اساتذہ کرام، جیڑھا نا ہیڈ ماسٹر صاحبان، کافی ساری سپورٹ۔ ماشاءاللہ۔ اے پورے سر جام پور دے تعاون نال چلدا پئے۔ ماشاءاللہ۔ کلھا بندہ ایکوں نہیں چلا سڳدا۔ ملک صاحب، ݙیکھو آہدن تعریف منہ تے بندے دی چنڳی نہیں ہوندی۔ اے ساریاں تہاݙیاں محبتاں تے کاوشاں۔ نہ، سر، اے سارے اڄ دوست اساں خصوصی طور تے ایسا کہ بھرا کوئی ملسوں، انہیں کنے پچھسوں جی بھلی کرکٹ سٹیڈیم دے درمیان انتظامات، یہ وہ سارا کجھ، اے کیندے انڈر اچ؟ اے سر سارے دوست جیڑھے نا، ایندے وچ ہن، اے کیونکہ کلھا بندہ سر، اڄ کل ݙیکھو حکومت وی نا، ہک حکومت اے چیز بݨا ݙیندی ہے، لیکن تساں اے ݙیکھو کہ ولا ہیکوں مینٹین رکھݨ، ایندا خیال رکھݨ، ٹھیک ہے نا، ایندے سارے معاملات او کلھا حکومت نہیں چلا سڳدی۔ بالکل۔ اے اساں لوگیں تے وی فرض ہے، ایندی صفائی ستھرائی، کوئی پلیئرز ہوندن، ایندا پچاں، ایندے گراس، ایندا اے ساریاں چیزاں جیڑھا نا اے جیڑھا صفائی دا انتظام ہوندے، کوئی بندہ رکھیا ہویا یا کوئی؟ جے اے ایندا تاں سپیشلی سکول ٻہوں خیال کریندے۔ ایندا جیڑھے پی ٹی صاحبان ہن، پی ٹی خلیل صاحب، او اکثر جیڑھا نا، او اکثر، جی ہاں، او اکثر جیڑھا نا اے خیال کیتے رہ ویندن کہ ایندی صفائی ستھرائی ہے۔ اوندے بعد سارا اپݨا اتھاں کر عملہ وی ہے، جیڑھا ایندے جیڑھا نا سارا ڈسٹرکٹ سپورٹس آفیسر صاحب رکھی کھڑے عملہ، او وی اپݨا صفائی ستھرائی کریندے۔ سارے نوجوان کھلاڑی جتنا وی ہن، جتنا کلب ہن، او وی جیڑھے اتھاں آندن، او وی ݙیہدن وقتاً فوقتاً کوئی جیڑھا نا گند وغیرہ ہے یا کجھ ہے، او وی اپݨی مدد آپ دے تحت نا سر ایکوں صفائی کیتی رہندے نے۔ پورا ایویں سمجھو کہ ایز اے ہول نا، اے سارے لوگیں دے تعاون نال۔ بے شک سر، بے شک۔ اچھا ملک صاحب، اللہ تہاکوں خوش رکھے سئیں۔ سر، سلامت رہو تساں، مہربانی سر، جرگا سلامت رکھے اللہ تبارک و تعالیٰ تہاکوں سئیں، اے تہاݙے محبت نال اے سارا کجھ تھیندا پئے سئیں۔ اے نوجوان کتنے چہرے ہن، بالکل، کتنے نوجوان چہرے ہن جنہاں دے چہرے تے مسکراہٹ ہے، ایں سپورٹس دی وجہ کنے۔ بالکل جی سر جی، بالکل۔ اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ مہربانی سر جی، جزاک اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے دوستو ساݙے جیڑھا نا آفیشلی پی سی بی دے جیڑھا سکورر ہن ماشاءاللہ۔ اے ساݙے جام پور دے سٹیڈیم دے جتنے وی ہوون میچ تساں انہاں دے سکورنگ کرو سارے دے؟ جی سر۔ ماشاءاللہ لائیو کرو۔ جی سر، لائیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙا اسم گرامی ہے؟ محمد عدنان۔ محمد عدنان، کون سی؟ ببر سر۔ ببر، ماشاءاللہ، سارے ببر ہی ہوئے، ببر فیملی دا تعلق ہی ہوئے۔ اللہ ان کوں سلامت رکھے۔ کیڑھی جا تے ٻیٹھے ہو؟ سر، داجل بائی پاس سر۔ داجل بائی پاس سر۔ ماشاءاللہ، اے سر ساݙے جیڑھے نا سئیں، اے بھائی ساݙے پچاں جیڑھا نا تیار کردے۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ ذرا ہتھ ہی لاؤ۔ الحمدللہ، شکر اللہ پاک دے احسان، اللہ تہاکوں سلامت رکھے۔ پچ اچھی طرح تے رکھنی، جیویں جیڑھے ٹائپ سٹائل دی بݨاوݨ تے بݨا گھنو، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ انہاں کوں سلامت رکھے۔ دوستو، انہاں دی محبت نال، انہاں دی کاوش نال گراؤنڈ آباد ہن۔ اللہ انہاں سارے دوستاں کوں شاد و آباد رکھے سر۔ اے بڑے محنتی تے بڑی کاوش والے لوک ہن۔ اللہ انہاں کوں خوش رکھے۔ اڄ مزیدار چلدا پئے سئیں میچ۔ اے یار ساݙا انڈیا نال ودے شروع۔ ہاں۔ اللہ ان دے انڈے وچ واوے، اللہ کرے۔ جلدی صاحب کوں ݙسیسو جیڑھے تہاݙا میچ ہونا سی۔ بالکل۔ اے نائٹ میچ، نائٹ میچ انشاءاللہ سو۔ اے دوستو، گیند وچ جیڑھی جنہاں کرکٹ وچ استعمال کیتی ہوئی ہے۔ اوریجنل جیویں وݙے پلیئر استعمال کرن نا ساݙے پاکستانی کرکٹ ٹیم دے، اوہی بال ہی وے۔ اے ہک اننگز وچ ہک بال یعنی کہ استعمال کیتی ہوئی ہے۔ بڑی شائننگ زبردست بال۔ 156 گرام دا سر ویٹ ہی ہے۔ میڈ ان پاکستان۔ زبردست کوالٹی دی ہے۔ اور انہاں ذریاں دا تساں ݙیکھ۔ 50 اوور the game. 50 اوور ہک گیم نال کیتا ہے۔ اچ دا منع کرݨ دے پئے۔ ملک ندیم صاحب ساکوں شفقت کیتی، مہربانی کیتی ہے ساکوں میچ کوں رکوا کریں جیڑھا سی ساکوں پچ دا معائنہ کرویندے پئے۔ الحمدللہ ݙوہیں ٹیماں کھڑ ڳئے۔ اساں تہاکوں ہک اپݨے جامپور شہر دے بڑے اچھے پلیئر شعیب مغیرہ دی ملاقات کرویسوں۔ ہیں وقت جیڑھا نا میچ کوں آرگنائز کریندے پئے۔ اے ساݙا یار کیپر صاحب میچ چھوڑ تے، کیچ چھوڑ تے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے دوستو پچ ہے ماشاءاللہ۔ اے سارے دوست، اے ڈسکشن تھیندی پئی ہے میچ تے فیلڈنگ کیویں کیتی۔ شعیب بھائی، شعیب خان، ہک منٹ۔ اے دوستو شعیب بھی بس اساں ݙسے نے کہ پچھدے ہیں، ڳالھ مہاڑ کرنے۔ ہک منٹ ایسو سب ذرا۔ دوستو، اے ساݙے شعیب مغیرہ بھائی ہیں سر، بڑے اچھے تے ٹیلنٹڈ ساݙے پلیئر ہیں جامپور شہر دے۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ اڄ جیڑھا نا میچ کوں اے امپائرنگ کرݨے پئے، آرگنائز کرݨے پئے۔ اچھا شبیر صاحب، اے ݙسیسو، اے جیڑھی باؤنڈری ہے، کتنے میٹر دی ہے؟ سر، یہ 70 میٹر پر باؤنڈری ہے، دونوں طرف سے، رائٹ سے بھی اور سائیڈ سے بھی۔ اسی طرح اس سائیڈ سے بھی 68 میٹر، اس سائیڈ سے 68 میٹر باؤنڈری کی میجرمنٹ کی ہوئی ہے۔ 30 یارڈس کے اندر سرکل رکھا ہوا ہے۔ اچھا شبیر، اساں سݨیا وچ تساں جیڑھا نا کوئی بہاولپور سائیڈ کلب دے تقریر ہے، وہ وقت صحیح ہے یا؟ میں ساؤتھرن پنجاب ڈراپ کیتا تے اوندے وچ میں ریسنٹلی میں اکیڈمی جوائن کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، اے ساݙا ہک فخر ہے ساݙے جامپور شہر دا، اے ساݙے شہر دا ماݨ ہے۔ ٻہوں اچھے تے ٹیلنٹڈ غریب گھرانے دے ٻال ہن، الحمدللہ انہاں کوں اللہ مزید ترقی ݙیوے۔ ساݙا دعائیں نال انہاں کوں جیڑھا نا سی پاکستان کرکٹ تک گھن ونڄے۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ ٹھیک ہے شبیر، جزاک اللہ، بڑی مہربانی سی، اللہ تہاکوں خوش رکھے۔ تھوڑا وقفہ تھئے، وقفہ ساݙی وجہ کنے کیتا ڳئے تاکہ اساں پچ دا معائنہ کر سڳوں۔ شعیب بھائی انہاں نال ذرا ملاقات کر گھنوں۔ اے ملک ندیم صاحب دیاں سارے مہربانی سر جنہیں ساکوں جیڑھا نا سی اے ویڈیو بݨاوݨ تے ولاگ کرݨ تے۔ اللہ انہاں کوں دیرگاہ سلامت رکھے، اللہ انہاں کوں مزید ترقی ݙیوے۔ بڑے محبتی جوان ہن سی ملک ندیم طارق صاحب، اللہ انہاں کوں خوش رکھے سی۔ اے دوستو جیڑھا نا سی لائٹ دے انتظام واسطے رات دا جیڑھا میچ تھیندا سی، جنریٹر ہے۔ اے پویلین اینڈ ہے سر۔ اے جیڑھا نا سی پاݨی دے بندوبست واسطے اتھاں بور کیتا ہویا پاݨی سپیشلی طور تے۔ اے ݙیکھو، اے پریکٹس پچاں ہن۔ اے پریکٹس پچاں، اتھاں پریکٹس کیتی ویندی ہے، پلیئر پریکٹس کرن۔ اڄ ایں سائیڈ دے اتے جیڑھا نا سی پاݨی لڳا پئے۔ اے ݙوجھا حصہ جیڑھا سی گراؤنڈ دا پاݨی لڳا پئے۔ اساں بے حد مشکور ہاں ملک ندیم طارق صاحب دے، جنہاں نے ساکوں کیا کیتا سی، اے وزٹ کروائے نے انہاں دا سٹیڈیم دا۔ بے حد مشکور ہاں، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے، اللہ انہاں کوں سلامت رکھے سی۔ بڑی اچھی تے سوہݨی شخصیت ہے ملک ندیم صاحب سی۔